طاغوت و دجال نشن تہ آیہ ات شہرس حفاظت کر. حدیث مبارک بیان کرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ازن صحیح البخاری سندر چھ روایت لا يدخل المدینہ رعب المسیح الدجال مدینہ طیبہ سندر گسن دجال سند رعب تہ داخل. فرمو لها يومئذ سبعة ابواب على كل باب ملكان يلي دجال سن خوف آس عالم مدینہ طیبہ کن وطن ین سات حص کر یمن ستن حصن ین در سات درواز تھاو پرت کنی درواز پر آسن ز فرشت معمور یہ اللہ تعالی یمو دروازو یمو وطو یمو فرشتہ ورائی تھی یہ چیز اس پر قادر کی سکری حفاظت ات شہر اس تکیازی چھو تسن دوٹ شہر. مگر یہ سوری چھو اللہ تعالی اسی ہی ہن غافلن تو جاہلن سمجھاو کہ یمی شہر کی حفاظت و کتو چھن چھس بکران سنس احتمام تاکہ اسی یمن شہرن ہوز عظمت سمجھ. مگر المیہ چھ یہ کہ یمن لوکن یہ تی گھر بہت مدینہ ہوگ ناو بوجود اچھ وزجگ آسان مگر حج و عمرہ کن مقامن بیٹھن چھ تم تدی وان وشن بازے معمولی مسائلن بیٹھن لڑائی جگڑ کرا یت شہر اس اندر انسان اس ادب چھ ہے چھو تا ادب ہے چھت تیشو گا چھو مگر ادب اس مز ہے چھان گولو دور ایمے میں خاک شفا حالانکہ کان صحیح روایت چھن معلوم یہ یاد مزوانہ آش آمد کہ مدینہ سیخ نیو مدینہ چمیس نیو مدینہ کنفل نیو یم ترویو آب اس منز پا چیو سو آب تو ایک سیو چیک کان روایت چھنے معلوم اور یہ کو آج طرف گولو میں انمی تور خاک شفا دو ایمی طرف گو جفا کہ معمولی مسائلن پیٹھن باد رد ونے میں چھ پنے اچھو وچ مت لو تم بے خود کلام کران یم نہ کنتی جائے مسلمان ششوبا تمے کلام کران آت مقدس شہر اسند رب اس منگو رب احسار نکر اسو کھیدا تمام مسلمان دی تمام قسم کیو جہالت و نشنا جاؤ.